شول لہ زیرے نہ خلنگ لہ کو چُوکپی لسی ہرکنگ پو۔ درُولبی خلنگی کھہ برکت ینگین سکوربی شیرینگ پو۔ السلام علیکم۔ سیاچن ٹائم سودے چن بلتستان پروگرام جُو بیاس لہ کھورے غلام عباس سودے ینگ رِن چِک حاضر سونگسید۔ ن٘ی جُو نہ سلامی بٹن پو قبول سونگسیک۔ پروگرامی وخ پو اِنسے یود، دو فری ن٘یا سی رگوسپی کڑو ربیسے ہلتسے جوابی اِن، مید نہ تمتھیب می رگوسپی کڑا جوابے اونگما نہ اصل خپیری ہرکنگ پو یدانگ لہ تھون چُوکپو گوا مید۔ تم پو کھُٹ دِرِنگ پروگرامی خپیری ژھیر پو ن٘تی تبتھونگ جِنگموس کُنی لوکسِنگ یود۔ تبتھوے وخ پو 16 فروری گوپی چوغو بِنگ نُو، یعنی ستروت کھنگ تروت سے کھہ لیخمو جق چی لہ ہلتسے سونبور بین۔ دے جق لہ ریل فُول چی سہ بے اِن۔ دے ژھرِنگ رگلفی پروگرامِنگ نُو جوا بیاسید۔ دو بی لزا لہ ن٘تی ن٘ی غدونگ یودپی ڈرونگ کُن، مثلاً یوچونگ زیرے، کواردو زیرے، مہ یا ستروت کھوری کھہ خلنگ ستیدپن، مید نہ جِنگ کُن لہ سید کھیرید۔ دو بی لزا لہ سکردو شہری گو تب، ناروز لہ 18 یود زیرین، ن٘تی ننگ جِنگ نی گو تب اِن۔ شغرینی شرکھی رولی جِنگ کُن دونگ لہ ننگ جِنگ زیربی اِن۔ دو بی لزا لہ نمزہ لہ تروت کھوربا کھوربا ن٘تی یار یار ڈرونگ ڈرونگبُونگ ستق چن شغر تھنگ زیرے، کاندے ہُوشے زیرے، دون٘ینگ نُو ناروزی لزا لہ تبتھو بے اِن۔ وخ پو ن٘وزِن بیاسے تبفو نہ، وخمین لہ تبفو بِنگ، تھوق پو ژھربو نہ گنگمو نہ سمینمو بِنگ ایشن فرق بِنگ۔ ونہ دی کڑونگ ملپہ ایتو یقپا رگوسپی اِن۔ سہ تبو سہ گیدپو چی ژوخپو ژھہ ژھہ اِن۔ شوقبُوی اشونگ زیرید حضرت آدم علیہ السلامی بُوچو نِ٘یسکو ہابیل نہ قابیل سی چِک پو سی سہ گیدپی اِنسُوک، چِک پو سی بانگنو رخسوے اِنسُوک۔ سہ گیدی لس پو انسانی تاریخِنگ اِنا نمزِنگ نہ اشی بیاسے یودپی اِنسُوک۔ انسان کھوانگ سہ لہ چھدس۔ ن٘تی یُول ٹھِم کُن بریس زیرے، نوریس زیرے، چھُوریس زیرے، ہرکونگپون پہ زیرے، لُورہ بیہت، نورہت، سُو ژون، سُو خوجہ، شعر و شاعری لہ تھونچد یا سہ گیدفی رولتری لوبفی اِن، اشی بیاسے یودپی اِن۔ بلتی تملونگ مثال کُن نہ غزل کُن سہ گیدی ژھرِنگ ژامژے زیرے یود۔ خشول لہ زیرے نہ خلنگ لہ کو چُوکپی لسی ہرکنگ پو۔ درُولبی خلنگی کھہ برکت ینگین سکوربی شیرینگ پو۔ ن٘تی مثال سہ یود درُولبی خلنگی کھہ برکہ۔ سُو شون٘ول چن تمنین چن یود نہ گنگمہ سی یو لہ رنگ لس سکلبی اِن۔ اتی رو فنگسے بُو شُول توب، مید نہ فلوفا کھہ ستونگ کھڑید۔ جنمی جِنگ خشول چقپا، تونگو میدپی ینگ چی لسِنگ نُو ڈریما۔ جنمی جِنگ خشول چقپا، جِنگ پو نہ خشول پو نِ٘یسکو کھُوری مین۔ لس چھق سونگ نہ یو لہ، یو ژوخپو سہ منگ نہ می زو، می منگ نہ سہ زو۔ بُوف نہ سہ ہرتین۔ دی ژھرِنگ ینگ سہ ینگ سہ تملو مثال مہ منگمو یود۔ دے گنگمہ جوا بیا نہ خپیرو تھق رِنگ گوید، یدانگ لہ اِک لہ فوقتُوک خسمسے جِکسے جوا بیا مید۔ ونہ کڑو زُون ہلان٘ی ژھرِنگ یودپا۔ زُون ہلانگ کُن لہ ژامژے رگیدپا۔ ن٘تی مثال یود، یا مہ ہرژیس، ہرژیس نہ فُوتُونگ تنگسے ہرژیس۔ سہ گیدفی گیافوق زُون ہلانگ دُوکپا رگوس، مید نہ سہ آباد گوا مید۔ گوانہ زدیب ہلانگ یقپی اِنپا۔ دوسے ژوخپو مشین زیرے، ٹریکٹر زیرے، دینے دینے یود مید۔ زدیب ہلانگ پون٘ی سی جق چِک یو سی، جق چِک یو سی زُونما۔ دونگ لہ تبتھو گوربی چنگ جُور مید، ہُوش کھیربی چنگ تُوک فِکر مید۔ تا زدیب ہلانگ مید کھنی خلانگ ژل لہ کھیربی اِنپا۔ خلانگ پو زُونس، رولینگ نہ فُودے تنگس، یمبو فے بلیانگ سنیاخ لہ زیرے یا خلان٘ی اشو لہ، خلانگ پو لہ چھق کُولاق زیرے کھُور اونگمی اِنپا۔ ژامژے سنان٘ے یقپی اِنپا۔ زُون ہلانگ کُنی چھق ہرژوار نہ ہلتا سترُونگ لہ مید نہ سینگ سون گوا مید۔ زُون ہلانگ گونگ تھقسے رولینگ نہ فُودے تنگس، لم لہ چھُو تھُونگمی چُوکپی اِنپا۔ فِنگ کھنگ لہ یا خلانگ پو دینگ نُو چُوکسے خمُول ڈرانگسے من سن٘ے کھہ ستن چی یا چھرے تنگسے یقپی اِن۔ گونگزان گوغوین دُونو چھُورکُول دہنہ ہرژوا تنگمی اِن۔ دوسے دے سنم پونگ ن٘دانگ منگ پو سی ن٘تی صحت پو لہ بیا مید۔ مشین مید، دے بے تھب میدپی وخ پِنگ نُو زُون ہلانگ کُنی کھہ سہ آباد بیاس۔ ن٘تی شِدیا سہ ہرکونمو مید۔ بلتستانی ژامژے سہ تھق چی یود، ہلتا نہ مِک خلدپی تھنگ ژام یود۔ وخ چِنگ نُو کرگُون نہ نقرگونی لدنگ کُنی کھہ بیاپھو درولین دی تھن٘ا نہ اے تھن٘ا گوے اِنسُوک۔ جنگل منگل زیربونگ، دستہ چھُومِک زیربونگ، خیومہ یُولچنگ زیربونگ، بیان٘ا نقپوئیں نُو غبیار لہ بانگنو ہرتنگفو رگُو نُو سہ لہ کھہ ببسے نہ بیُونگسے اونگمی اِنسُوک۔ دو سہ دے بیا تھب میدپی تُوسپِنگ۔ جور تھوبفی ہا اپی کوب۔ شِنگ لیب گینتی سمنگ مید، رُوسپی فڑُوی کھہ تھرومبروس بے اِنسُوک۔ جوفُولی اصلی تونگو دو اِن، دوسے گیوخسے شزدے چنی نظر۔ آزادی برکت لہ ن٘تی شیرا مشینی فلوس نہ ژام، زرعی ماہر کُن یعنی سگیدی اشونگ ژھنگسے یود۔ اون٘ا ن٘تی زبتھُونگ پو چِخسود بے لُوکسِنگ درونگ سہ وخ مہ سکیلبا۔ چی حکومتی چی شربی اختیاری اشونگ لہ گوٹھِک تنگسے خسمبا بے رگوسپا یود۔ دیرِنگ سودے چن بلتستان پروگرامی خپیری ژھیر پو دے یقس۔ اونگمی پروگرام تھونے من غلام عباس سودے لہ اجازت شزدروس۔ خدائی فارم۔